اور اشی دیمے چہرہ میرا سک دگہ وڑ اتاں، پادانی پوست موست لڑتگ اتاں، جانے گود اور سک دگہ وڑ کنڈیشن۔ گلی چاروکاں یک نوشیں حالے۔ تربت ڈی بلوچ ءِ بالکل نزدیک ءَ ادا کنکراٹ پلاٹ ءِ جاگہ ادا یک کمرہ بوتا۔ اے کمرہ ءِ چیرا چی ادے مردمانی ہمے گوشگیں تقریباً سے ہفتگا چی برزیں یک مرچی لاشی دست کپتا۔ اے لاش عزیز ولد محمد گوگدان ءِ جاہمنندیگیں۔ آئی ءِ عمر 33 سالیں۔ اے مردمانی ہمے گوشگ ات کہ اے منشیات ءِ عادی بوتا و اے کمرہ پیسرا سلامت بوتا۔ لنتی روچاں چی پیسر وھدی کہ طوفانی گواتانی سببا اے کمرہ کپتا، آ اے کمرہ ءِ چیرا بوتا۔ اے مردمانی ہم ہمے گوشگ ات کہ مرچی زالبولانی ادا چی روگا، پرچا کہ شما گندگا ادا باغ ءَ جنگل ءَ، وھدے کہ آ وتی ملک ءَ روگا بوتگاں، داراں روگا بوتگاں، گڑا ادا سلیں بوئی ءِ وجہ چی گڑا آیاں اتکا چارتا چارا ادا یک مردے ءِ لاش کپتا، گڑا اشاں بازار ءِ مردم حال داتگاں، بازار ءِ مردم اتکگاں، پد اشاں پولیس حال داتا، پولیس ہم اتکا، تفتیشی افسر آسمی بلوچ ہم اتکا، ادا تفتیش کتا۔ اور بیائے ما اشی ءِ برات ءَ را جست کنیں کہ تقریباً چچو وھدیں کہ آئی ءِ برات گار بوتا، اشاں کجا پٹ و پول کتا، اشاں ایف I R کتا یا نہ کتا، اور تفتیشی افسر ءَ را جست کنیں کہ اے کیس ءِ بابت ءَ مارا چی سرپدی دنت۔ ایشی لاش مارا تو بھی تقریباً باخبر ذرائع معلومات بو کہ یک لاشی گوگدان ءَ کپتا۔ از بر اطلاع ما فوری طور متعلقہ جگہ رستاں اور ما اے لاش ءَ را چھان بین کو چار و ایشی ورثہ لوٹائینتا۔ اے ورثانی گوشگ مطابق ایشی را 10 روچیں چا لوگا گار بوتا۔ بلے لاش چو حالات کنڈیشن چوشیں کہ تقریباً ایشی دو سے روچ بھی کہ ایکسپائر بوتا۔ ایشی تقریباً اے منی براتے، بلے ایشی 20 روچی گارے۔ ما درستی جاگہ پٹگا کٹینتا۔ اے نہ رسیت، ہمیشی مرچی ادا گوگدان ءَ پلاٹ کرا کمرہ کپتا، کمرہ چیرا بوتا۔ نو ہمیشی ما لاش برتا قبرستان ءَ۔ پیسرا چو گار بوتا یا اناں؟ اناں، گار نہ بوتا، اولی چکر ات ایشی۔ چچو وھد بوتا تقریباً اے منشیات ءِ عادی بوتا، ایشی ءَ سور کتا؟ سوری نہ کتا ایشی ءَ، تقریباً 15 سال ءَ برز نشہ یادی۔ 15 سال ءَ برز ایشی ءَ۔ نشہ کشگا بوتا، گواتے چیزی اتکا کمرہ کپتا سرے۔ اے وڑوں بوت کن، ہو سکتا ہے۔ اللہ بزاں۔ نو اللہ عالم بزاں، شتر دشمنی تو چشیں نہ بوتا۔ اور 15 سال یک انسان نشہ کا لازم نشہ حالت ادا کہتے کہ اے کڈ تو کا نشہ کشی لازم، بلکہ نہیں دیوال کپتا گوات تو کا مرتا یا نشہ وجہ چہ مرتا، نشہ نہ رستا مرتا، اے وڑا ہم بوت کن۔ ہاں، چونکہ زالبول نام گپتگا ماتکا، اشی کنڈیشن سک خراب ہے۔ کنڈیشن خراب ہے کہ جو بلاک اتاں، کنکریٹ اتاں، اشانی چیرایا صرف کونڈ گندگا۔ اور اشی دیمے چہرہ میرا سک دگہ وڑ اتاں، پادانی پوست موست لڑتگ اتاں، جانے گود اور سک دگہ وڑ کنڈیشن۔ مرچی عزیز لاش دست کپت، بلے چشیں بازیں عزیز ہستاں کہ مکران ہوار تربت ءَ آ نشہ ءِ عادی ءِ وجہ چہ، منشیات ءِ آماچ بوگ ءِ وجہ چہ آیانی کہول، آیانی مردم بازیں جنجالانی آماچ ءَ۔ ما اگاں بچاراں، تربت ءِ توکا منشیات ءِ ہما کہ عادی مردم ہست، ایشانی علاج ءِ واسطہ بس ایوکا یک سنٹرے، تنہا 60 مردم داری، بلے اے وڑیں صداں کچا منشیات ءِ عادی مردم تربت ءَ ہستاں، روچ پہ روچ گیش بوگا ہاں۔ ایشانی ہمے گوشگ ات کہ بایدیں سرکار گامگیج بزوری، منشیات ءِ گرودار ءَ بکن اور چوشی سنٹر پچ بکن تاکہ ایشانی علاج بہ بی، نہ کہ 20 20 یا کہ 10 روچ ءَ پد ایشانی لاش برے یا جنگلے ءَ، برے یک ملکے ءَ، برے یا دگہ جاگہے ءَ دست بکپنت۔ عکس کش امجد مرادی وریا، سرفراز شاہ، گدروشیا پوائنٹ، تربت۔